صلى الله وسلم وبارك وعلى آله وصحبه أجمعين. وأما المضارع مضارع فتسكن اللام لام تسكن اللج منه في الرفع كمضارع لام الفعل معنو لام سكون تهون اللج في الرفع مالت فتسكن الواو والياء فتسكن اللام واو بلم ياو فتسكن الواو والياء ያው ነው ላመል ፊዕሏ ማለት ነው። ያው ዙሮ ላመል ፊዕሏ ትሰከናል። ዋው ሚሆን ምንም ያገባል እና ላሟ ሚኑ ረፍዕ ላይ ትሰከናል። ለምሳሌ አሁን የግዙውን አልነበረም የግዙው ነበር ሱኩኑን ሐረካውን እንጥረውና የግዙ ይሆናል። የርሚዩ ያው ላይ ደግሞ የርሚ ይሆናል ብሎ ሱኩን ይሆናል ነው። ወየኽሸዩ ነበር ወየኽሻሱ ይገለበጣል። የግዙው የርሚዩ የኽሸዩ የነበረውን ላመል ፊዕሏ ያእይም ይሁን ዋውይም ይሁን ሱኩን ትደረጋለች። ወቱህዘፉ ትጣላለች ፊል ጀዝሚ ላማ አሁን ዋውና ያ ማለት ነው አሊፍ ጀዝም ላይ ትወድቃለች ማለት መቃመል ኢዕራብ ነው የምትቆመው ይላሉ። እንደ ሐረካ ነገር ልክ ሐረካ እንደሚጣለው አምሳያ እነዚህ ፊደሎችም ደግሞ ጀዝም ላይ ይጣላሉ ይላሉ። ሐረካ እንትኖቹ ይጣላሉ ማለት ነው። እና አንዳንድ በሻዝ የሚመጡ አሉ ሳይወድቁ የሚመጡ አሉ እንጂ ዞሮ ይወድቃሉ ነው። ግን በናዲር በሻዝ አስብተው የተገኙባቸው ሁኔታዎች አሉ። ግን እነዛ ሻዞች ናቸው ይላል። ወቱፍተሑ ፈትሃ ትደረጋል ነው አልዋው ወልያ ዋውና ያ ያው ላመል ፊዕሉ ማለት ነው። في النصب نصب ላይ ዋውና ያ ፈትሃ በፈትሃ ይተሐረካሉ። ፈትሃ ኺፋ ስላሉ ቀላል ነው። ለምሳሌ አሁን የግዙ አልነበረም ለን የግዙዋ ለን የግዙዋ እንለዋለን። እንትን ለን የግዙዋ ስንለው በፈትሃ ትተሐረካለች እና في النصب ለየርሚያና وتثبت الالف አሊፋ እንዳለ ትቀመጣለች አትገለበጥም። ምክንያቱም ሐረካ ስለማትቀበል يخشى ያለው ለየኽሻ አትገለበጥም። አሁን في النصب فبرفعም በነስቡም ሱኩን ናት እሷ አሊፍ ከሆነች። አሁን يرضى ያልከው ለየርضى አትመለስም ለየርضያ ይባላል ለየርضى ምክንያቱም ያው እንትኑ ስለተቀበለ ወደ አሊፍ ተገልብጣለች ለየርضى ነው ምንላት እና وتفتح الواو والياء في النصب وتثبت الالف الف من እንዳለች ሐረካ ስለማትቀበል ለመጣልም ደግሞ ሙጂብ የለንም። ዋውን ያን ሱኩን አርጎ ነስብ ላይ የመጡ እንትኖች አሉ። እነዛ ያው የመጡትን በዛው በመጡት እንላቸዋለን። مرحبا ويسقط الجازم جازم ይጥላል። والناصب ናሲብም ይጥላል። አኑናቲ ኑኖችን ይጥላል። እንግዲህ ኑኖችን የተስኒያ ላይ ያለ يضرباني ስንል ያለው ነው። يضربون تضربين تضرباني የሚሉትን ኑኖች ይጥላል። امثله الخمسه افعال الخمسه ምንላቸው ላይ ማለት ነው። አላመት ርጅዝማቸው ዘጀሩ ማለት ነው። እና ሲዋ ኑኒ ጀማዓት المؤنث ለሙአነስ ጀማዓ የመጣው ኑን ሲቀር እሱ ዶሚር ነው አይጣልም እሱ فتقول ትላለህ። እንግዲህ ምሳሌውን ሊያመጣ ነው። ለም يغزو ጥለናል። ለም حرف جزم يغزو فعل مضارع مجزوم بلم علامة جزمه حذف حرف العله والواو. ولم يغزو الواطف لم حرف جزم وقلب ونفي مبني على السكون. يغزو فعل مضارع مجزوم بلم علامة جزمه حذف نون ይጥላል ነው። امثله الخمسه ላይ افعل الخمسه ላይ ኑን መጣ ነው። يغزون ነበር ለም ገብታለች ኑን ጣለችው። አሁን علامة الجزم حذف ነው። ولم يرمي ይሄ ደግሞ حرف العله الواطف لم حرف جزم وقلب ونفي مبني على السكون. يرمي فعل مضارع مجزوم بلا وعلامة جزمه حذف حرف الإلا وهي الياء. يا أنت لم يرمي حرف يا أنت لا امتلا لم لنا جزم لا حرف يا أتورك عليه ولا مريم يرمي أفعل الخمسة نون نات متورك يرمياني نبر لم حرف جزم وقلب ونفي مبني على السكون. يرمي فعل مضارع مجزوم بلا وعلامة جزمه حذف نون لنا. ولم يرضى الف وركالች ዘይ ደግሞ لم حرف جزم يرضى فعل مضارع مجزوم بلا لم يرمون ያሱ ኑን ናት የወደቀችው
لم يرضى ألف الجزم هنا يرضى فعل مضارع مجزوم بلم وعلامة الجزم حذف الألف وحذف حرف العلة وهي الألف لن يرضى نبر ولم يرضى نون متر لم يرضى فعل مضارع مجزوم بلم وعلامة الجزم حذف نون ولا يغزو هدمو نصب لاي بفتحة تتحركالي نصبات وطالب لنا لأن حرف نفي ونصب مبني على السكون يغزو فعل مضارع منصوب بلن وعلامة نصبه الفتحة الظاهرة لن يغزو ولا يرمي لن حرف نفي ونصب يرمي فعل مضارع وقلب نمل منصوب بلن وعلامة نصبه الفتحة الظاهرة في آخرنا ولا يرضى عند ذلك تكمتالش لن حرف نفي وقلب ونفي مبني على السكون يرضى فعل مضارع مجزوم لا منصوب بلن وعلامة نصبه فتحة مقدرة على الالف لنا منع من ذريعة التعذر لأن ألف المرسى لا تقبل الحركة حركة لما تكبر وتثبت تصدق عليك لام الفعل واو يهون يا لام الفعل أنت تقرألي تصدق عليك أتودك في فعل الاثنين وندوش لي فعل الاثنين لاي يغزوان يرميان يرضيان سنن አይወድቁም ላመል ፊዕሉ አትወድቅም يغزوان እንዳለ ችግራት يغزوان يرميان يرضيان እንላለን ማለት ነው አሊፍ ገለብጠታ ወደ አንገለብጠታል يغزوان يرميان ምክንያቱም ሙጂበል ሐذፍ የለም የሚያስጠለን يرضيان ያለው ደግሞ يرضيان አሁን ይሄ ደግሞ ከአሊፉ በፊት ፈታ ይፈልጋል ያቺ ያ ደግሞ ወደ አሊፍ በገለብጣትና ብንጥላት التباس ያመጣብናል حال النصب ላይ ማለት ነው وجماعه وتثبت في فعل جماعه وجماعه النساء وتثبت لام الفعل في فعل الاثنين وجماعه النساء جماعه الاناث ላይ ትጸድቃለች አትወርቅ ምን ትላለህ يغزون يرمين هن كن يغزون هن يرمين هن يرضين هن ايركم لا مال فعل اترك مقتضى الاحادث يلن የሚያስጠል ነገር የለንም ለመጣል የሚያስፈር ነገር ስለሌለ ግልጽ ነው وتحذف تطالالች لا مال فعل من فعل جماعه الذكور كجماعه الذكور ላይ مخاطبዎቹም ላይ غائبዎቹም ላይ ለምሳሌ يغزوون نبرالو يغزوون استسقال ያዘብን ዋው ላይ ያለውን ሐረካት ጣልነው ከዋውል ጀምዕ ጋር التقاء ساكن ያዘብን ከዛ ለምን ፊዕሏን ጣልናት يغزون እንጂ አስሉ يغزون يرميون ነበር يرميون ከዛ በኋላ ያውን ሐረካ ለማቀብሉ ሰጣለን ሰው ላይ ለሚሙን ተጠ يرمي ከዛ يرمون ነው አይደለም ለምን ፊዕሏን ጣላታለን ሚሟን በዶማ ለዋው ብለን እናረካታለን يرمون ለባ ግልጽ ነው يغزون يرمون يرضون ይባላል يغزون የነበረውን يرميون يرضيون የነበረውን ሐረከተ ላማን ጥለን ከዛ ላማን እንጥላለን ለትቃ ሳኪን ብለን ማለት ነው ومن فعل الواحده المخاطبه አንድ ደግሞ ባጠገብህ ለምትጠቅመው ባጠገባችን ለምንጠቅለም ሙኻጠባ አልሆነችው ለምናነጋግራት ሴት እሷ ፊዕል ላይ ያለችው نون نون ማነው ትጣላለች ነው እሱ ومن فعل الواحده المخاطبه الزام ላይ ያለችው ኑን ትጣላለች ለምሳሌ አሁን تغزين ترمين ترضين تغزوين ترمين ترضين ነበር ያው እንደ አለፈው ነው ኢዕላሉ የሚደረግ እና እሷም ተወርቃለች ለም تغزي لن ترمي ማነው ለን ተርሚን አልነበረም ለን ተርሚ እንላለን علامه على النصب علامه الجزم حذف المسلم فتقول تلال الى እንግዲህ فتقول አሁን ያን ያሳለፍነው እንትን ሊናገር فتقول تلال يغزو አሁን ቃይዳውን በጠበቀ ባሳለፍነው መልኩ يغزو سكون አድርገናል يغزو يغزوان نون على يغزوان እንደገና ላመል ፊዕሉ አለች يغزون ወርቅ አለች يغزون تغزو سكون አለች تغزوان አለች ላመል ፊዕሉ አለች
يغزون عليك زمن تغزو سكون ነው የሚሆነው ብቻ ዘን ተغزዋኒ ተغዙና ወርቃለች ተغዚና ወርቃለች ዝም ተغዙዊና ነበርች ተغزዋኒ ተغዙና አغዙ ነغዙ سكون ነው ዝላይ نعم ዝላይ نعم ايوه وجدت زري مفهوم اطراف